یاری، توں وی میلاد منا چھوڑ۔ عشق تازہ کر کے دلے جو۔ بھائی جان دا حکم ہے، کلام ٻیا وی، کیونکہ جنہاں سمجھ آندی پئی، او تاں سمجھدے ٻیٹھے میں کیا پڑھدا پیاں۔ جنہاں نہیں بولے سبحان اللہ، میں پہلے وی عرض کر دیا، سبحان اللہ اچا پڑھسی نا، قیامت والے ݙیہاڑے مسجد اوندے ناں دی گواہی ݙیسی۔ ول جیڑھا ہتھ چا تے سبحان اللہ پڑھسی، قیامت والے ݙیہاڑے اوندے ہتھ گواہی ݙیسی۔ ایویں تہاکوں کہیں چ علم دے پئے سبحان اللہ الاؤ، ایندے ٻہوں فوائد وی ہن۔ مٹھے مدنی دا جیڑھا جو غلام اے، مٹھے مدنی دا جیڑھا جو غلام اے، بھا اوندے اتے دوزخ حرام اے، اوں جنت ضرور ونڄݨے۔ مٹھے مدنی دا جیڑھا جو غلام اے، بھا اوندے اتے دوزخ حرام اے، اوں جنت ضرور ونڄݨے، ونڄݨے، اوں جنت ضرور ونڄݨے۔ رب دے پیارے سارے جڳ پئے چہیندے ہن، سم ڳئے مزاراں وچ روضے پئے چمیندے۔ رب دے پیارے سارے جڳ پئے چہیندے ہن، سم ڳئے مزاراں وچ روضے پئے چمیندے ہن۔ جیندا پیر حسین امام اے، جیندا پیر حسین امام اے، بھا اوندے اتے دوزخ حرام اے، اوں جنت ضرور ونڄݨے، ونڄݨے، اوں جنت ضرور ونڄݨے۔ عاشق پچھیا، او جنت کیوں ویسی؟ دلیل ݙیو ساکوں۔ عاشق نے ول قلم چا تے دلیل ݙتی ہے۔ سئیں جو عقیدہ